چی بو؟ کامیاب بو۔ میزائل ءِ فارمولا ٹیبل ءِ۔ ایشرا گوشاں کرگوشک میزائل ٹیبل ءِ چیرا، او ایشرا گوشاں کبودر میزائل ٹیبل ءِ چیرا۔ کوٹگ ءِ میزائل تیار کنگاں۔ کارچارا تو سک دا بلاسٹ بی، سیٹل مردم ہمودا گار کن گلی ٹیبل ءِ چیرا۔ جمعہ تی کوٹگ ءِ میزائل ایش ہے؟ اے دنیا ءِ جمعہ سائنسدانی دستا کہ ما موقع کنی کجام جاگہ خالی ما ہمودا چیرکئی دھماکہ کنی ٹیبل ءِ چیرا۔ جمعہ گڑا اے دنیا وتال ہے۔ تو نہ سمجھے نا ٹیبل ءِ چیرا۔ اے دنیا چا کہ ایٹمی حوالے ءَ بش ءِ دستا کپتہ، مسلمانیں ملک تلن ٹیبل ءِ چیرا۔ تو اے سازدانی چکو یا سکتا؟ سکتا۔ من چوتا نہ سکتا ٹیبل ءِ چیرا۔ اللہ اجر بدن ایشانا ٹیبل ءِ چیرا۔ ایش نہیں۔ اے مسلمان سائنسدان انت، اولی مردم ہمے بوتہ، مئے ناکوزاک، اشی نام حجاج بن قاسم۔ حجاج بن قاسم نہ یار، حجاج بن قاسم نہ، حجاج بن یوسف، ہاو بادشاہی بوتہ۔ ہمیش پیرنا وانچو گوشتگ، نو چا کہ پیریں گپ نہ جنہ، منی خیال ہمیش ٹیبل ءِ چیرا۔ تو ہکس بے سد و سما مبو ناکو جان کہ میر یحییٰ خان و جنک ءَ آروس بدنت تو ہچ کرت مکنے۔ تو چو سرپد ئے کہ میر یحییٰ خان ءِ بانکیں جنک ماہگنج ءِ سانگ گوں حیدر خان ءِ بچہ بوہیر مزوت بوگ ءَ انت؟ یحییٰ خان ءِ جنک پہ ایمنی بانور نہ بیت پیروز۔ آئی کہ منی بچ ءِ جدائی ءِ درد منی دل ءَ داتا، من زمین و آسمان ءَ یکے کنی، پر تباہ و برباد کنی، تباہ و برباد کنی۔ تو ہچ نہ کنے بابا جان، ہچ نہ کنے تو۔ چو کہ من گندگاں، تئی دل تئی براس ءِ واسطہ سک نرم بوتا۔ و اے ہم بوت کن کہ تو ہمل ءِ دردناکیں مرگ ءَ بے ہیال بہ کن ئے۔ بلے تاں من زندگ اوں، تاں من زندگ اوں، آ بیمناک، آ ترسناکیں منظر منی دل و دماغ ءَ در نئے۔ میر یحییٰ خان اگاں تئی براس انت، گڑا ہمل ہم منی جگر ءِ ٹکر بوتگ۔ و ہمل نام گپتیں دشتار اگاں بانور بی، گڑا آ من ءِ میرک ءِ گس ءِ بانور بی کہ اگاں نہ، کسی گس ءَ ڈول و سرنا و چاپ نہ، مرگ ءِ زار و کوکار بنا بی۔ ناکو جان، تو ہمل ءِ بے وہد و دردناکیں مرگ ءَ را بے ہیال کرت کن ئے؟ ہچ بے خیال کرت نہ کنی من۔ ہمل ءِ دردناک و اندوناکیں مرگ ءَ من ہچ بے خیال کرت نہ کنی پیروز۔ تئی جاری منی بچ ءِ آزگیں ٹپ منی دل ءِ سرا ہستاں۔ شر یاد انت۔ من شر یاد انت۔ ہمل جان ءِ سیریں شما مئے ملے وش ملے، مئے ملے مشانک بیاں، مئے ملے مناظر بیاں۔ ہمل جان ءِ سیریں شما مئے ملے وش ملے۔ گپے بگوشی ہمل جان۔ بگوش میرک بگوش۔ اے ماشاءاللہ چونیں قسمت۔ دعا کن ہمل جان، اللہ منا ہم تئی وڑیں قسمتے بدنت۔ آمین۔ ثم آمین۔ من مزنیں وشبختی میرک۔ منی دل ءِ پسند گوں ماہ گنج ءَ منی آروس جلد بوگ ءَ انت۔ ہاں امل جان، تئی دل ءِ خیر پورا باں، بلے تو دعا بکن کہ منی دل ءِ بھی ہم پورا بہ باں۔ تئی دل ءِ ہم پورا باں میرک۔ دیستگ ئے زاناں یکے، بگوش گڑا نا۔ گندگ ءَ دیستگ اوں۔ گندگ ءَ دیستگ اوں، گڑا بگوش نا، چیا لج کن ئے؟ بلے۔ بلے چیا گڑا؟ بگوش نا، چیا لج کن ئے؟ تینگو گرم ئے، بابا جان ءَ روشن تئی کولا پاشیناں۔ بگوش نا، چیا نہ گوشے؟ گوشی، بگوش نا، چیا نہ گوشے؟ گوشی، گوشی، ساوچ۔ یا تر گوشی۔ گوشی؟ ہاں۔ بگوش نا۔ بوش نا، بوش۔ بابا جان تواریں بیا ویل۔ میاریگ کناں۔ تو میاریگ ئے، میاریگ کناں۔ تو میاریگ ئے، میاریگ کناں۔ اے وداریگ ئے، میاریگ کناں۔ اے وداریگ ئے، میاریگ کناں۔ تو میاریگ ئے، میاریگ۔ آ تجربہ یہ میزائل یہ ایٹم میٹم صحیح کنگا۔ اے واجہ اے آر وائی نیمگا تئی انٹرویو گرگا آتا۔ اچھا، تو بین الاقوامی سطح منی چیزا پیش دارگ لوٹے۔ تو نوں سوال کا منا ٹیبل ءِ چیرا۔ واجہ، تئی نام باز مشہور ایں، تو سائنسدان ئے اور دانشور ہم ہستے۔ تو پاکستان ءِ اے دورہ ءَ کہ امریکی صدر جارج ڈبلیو بش آتا، اے بارے ءَ تئی چے خیالات انت سائیں؟ دوشی ما واب اتوں، شپ ءِ 2 بجا ٹیلیفون یات ٹیبل ءِ چیرا۔ اچھا۔ تو من چست کو جارج بش ایں۔ جارج بش بزاں منی نام اشکتا مانگو۔ گڑا آئی منا گو کہ من پاکستان ءِ دورہ ءَ آتکگاں، ما ایز اے سائنسدان ترا انوائٹ کنیں، بلے چے کن ئے یار؟ مردم بدنیت انا ٹیبل ءِ چیرا۔ تو دگہ سوال کن۔ واجہ، انچو گوشاں کہ سائنسدانانی سوچ اور آیانی ورگ اے کمو الگ ایں، مختلف ایں شہ مخلوق ءَ، ہمے واسطہ لاگراں۔ اے بارے ءَ تو چے گوشے؟ ماما باز سوچا جنگا چو لاگر نہ ہوں۔ اے چا گوشنا منی دنتا چو کدے سر مچ کا جک۔ تو ول ہنگا زانے کہ پاکستان تئی کس سر قدر نہیں۔ تو سوال کن باریں دیما دے کہ شر سوال۔ سائیں جمعہ صاحب، مردمانی ذہن ءَ اے سوال کیت انت کہ شمئے اے شے حلیہ اے حساب ءَ انت، شمئے مود مزن انت، شما شہ آدگہ مخلوق ءَ مختلف ئے، اشی توکا کوئی رازے ہست انت چے؟ چونا مردین ءَ ایک کسے مود آئی کڈولگ ءَ ہشک کن۔ مئے شوقا نہ داشتگاں۔ قوم ءِ درد نہ مودا مزن کن۔ درد نہ، اے بوڑا پر۔ من تو ارادہ کرتا کہ دار پیش اندیں دکان یا تو جنک بیار، من تو بوڑے کشی تو ہمیں مودانی انٹرویو آتکا چہ کراچی ءَ ایروائی ءَ دے تو شریں سوال کرنا۔ ٹیبل ءِ چیرا۔ ڈاکٹر جمعہ صاحب، ڈاکٹر قدیر خان یک نامی گرامی سائنسدانے پاکستان ءِ۔ آئی باروا شمئے چے خیال ایں؟ شمئے رشتہ داری، سیادی، وارثی، سنگتی ہستیں کچھ؟ ہاں، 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 ہاں۔ ہاں، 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 میں ملزاکے نا۔ اے آ قدیر خانی گپا نہ ایں کہ اشت جان۔ اے سائنسدان گپاں ایشانی رشتہ دار ایں۔ ہمے سیادی خبر جان۔ آ خبر والے نہ کہ خبر جان۔ آ میزائل روکاں ڈاکٹر قدیر خانی گپا ایں۔ ایتی سیاد گور کشی ٹیبل ءِ چیرا۔ آ ڈاکٹر قدیر خانی باری ءَ من ترا کمکے چو اے وڑ گوشیں کہ ٹیبل ءِ چیرا من ءُ ڈاکٹر قدیر خان حیوانات کالج ءِ کلاس فیلو بوتگاں ٹیبل ءِ چیرا۔ باز لائقیں مردمے، بلے پاکستان ءِ قدرار نہ زانت۔ من زانی منی حال و ہمدا انچو بی پاکستان ءِ تہا۔ من چمائی گمائیں مودانا داشتا ٹیبل ءِ چیرا۔ اے گما مودی نہ راستیں سر ٹاپے زر نے۔ گپا تو ٹیبل ءِ چیرا۔ من گوتی شیطان ءِ گپا تو۔ تو دگہ وتی آخری سوال ءَ پکن کہ منا وتی کیمیکل پدا بنائینگی ایں۔ بس، بس، ٹھیک ہے سائیں۔ آخری سوال ہے، یک آخری سوال ہے بابا۔ اچھا ڈاکٹر صاحب، یک نظرے اگر من تئی لیبارٹری ءَ بچاراں تو ترا اعتراض نہ بی؟ لیبارٹری ءَ مچار، لیبارٹری اش کہ اودا کیمیکل ءَ ہما میزائلانی شورا باز انت، درمبکاں پدا تئی لاش روانگو۔ تو پشتا داشتا درآمدے؟ تئی دار کن، تو بینی گوازی بوتی مدام ہم گٹا۔ چکہ منی دست و دیم شدی کائے۔ بیا، اے ہما تصویر نہ انت کہ من تو کراچی ٹور ءَ بنائینتگ ات؟ ہاں، دے ہما عکس انت۔ گڑا اینکہ روچی تو کجا چیر داتہ؟ اڑے چیر نہ داتہ، مروچی کراچی ءَ دیمش داتہ۔ تو گپے بگوش میرا؟ ہاں، بگوش۔ بگوش بلے مہربیار نہ ستائینے۔ تو گندے ستائیں۔ اڑے من ستائینگ یلہ داتہ۔ تئی مشت ءُ لگت ءَ من چو نہ کرتہ کہ من پہ ستائینی۔ من شاپے یک شیشگی بام ہلینگ ءَ۔ نوں تو پہ راہ ئے۔ بگوش چی گوشے؟ من ءَ یقین ایں، انشاءاللہ آؤکیں وھد ءَ باز جوانیں ٹوھیں کھلاڑی جوڑ بئے۔ تو ہمدا بوتین ئے، من و تو یکجا لیب و گوازی بکرتیں، گڑا جوان ات۔ چون کنی میرک؟ مجبور اوں، بابا جان ءِ واہگ انت کہ من بریں لندن ءَ بوانی۔ دگہ من ترا چون یلہ داں میرک؟ بلے منی وعدہ انت، من انچو شتوں پر تو ویزہ ءَ دیم دیں۔ تو شنکی جا، تو وت چشیں جاگہے نریگا ئے کہ منی گریب ءِ یاد ءَ پکپے۔ اگشتاں آ رنگیں ماحول تو وتی پادا ایر کن، پدا پچا درائیں پنجگور ءَ بے ہیال کن ئے۔ پنجگور ءَ من بے ہیال کرت کنی، بلے تو منی ہچبر دل ءَ در نیائے، پرچا کہ من ترا زرد ءِ تہی دیما تہاری ءَ جاگہ داتہ۔ ہار و ہیروپ بیاینت، دنیا اے دیم و آ دیم بہ بیت، بلے من تئی مہر و دوستی ءِ دامن ءَ ہچبر یلہ نہ دئیں۔ من مزاک کو یار، دل ءَ مکن۔ من جان و تو منی ارواہ ئے۔ جان ءَ را کدی بے ارواہ ءَ بی؟ ہچبر نہ بی۔ زمین کپ بہ بی، کوہ و تلار ٹکر ٹکر بہ باں، بلے منی مہر و دوستی وتی جاہ ءَ برجاہ بیت و منی دعا انت، اے اللہ، مارا شہ قہریں زمانگ ءِ شراں دور بدار۔ آمین ثم آمین۔ براس۔ پیداک ئے۔ شما طبیعت وش ایں یحییٰ خان؟ الحمدللہ۔ خیر انت بالاچ؟ تو بگوش، باز دیر ءَ رند گندگ بوگ ءَ ئے۔ المی گوں سکی ءَ دچار کپتے۔ اللہ مہ کنت منی براس، وشیں ہبرے زرتہ تئی در آتکگوں۔ اشکنگ ءَ رند الم ءَ شما منی دپ ءَ شیرکن۔ بگوش بالاچ، اے میر یحییٰ خان ءِ در انت۔ الم ءَ تئی دپ شیرکن کنگ بیت۔ منی لاڈکیں بچ امل و شمئے بانکیں جنک ماہ گنج کہ مئے قبلہ ئیں پس ءَ آنی سانگ وتی زند ءَ ٹاہینتگ ات۔ یحییٰ خان، نوں وہد ہمیش انت کہ ما و شما آ دیدوکیں پس ءِ لوٹ و واہگان ءَ سرجم بکن انت۔ چے گوش ئے؟ دپ و شیرکن مہ بیت؟ الم ءَ تئی دپ شیرکن کنگ بوت۔ اگاں تو وتی اوقات بزانتیں۔ بچار بالاچ، من یحییٰ خان ءَ صد ماہ کہ چیرے بار داتگیں مردگانی پٹگ و در کنگ ءِ عادت نہ انت۔ شما چے گوشگ لوٹگ ءَ یحییٰ خان؟ منی سمجھا نیات۔ گپ منی سیدھا و زبان منی تچکیں بالاچ۔ تو منی براس ئے، تئی منی ہون یکے دنیا زانت۔ بلے انون ءِ وہد جاور اے پیما نہ انت کہ 100 سال پیسرا بوتگ۔ حالت چی انت؟ و منی مرتبہ ءَ بچار۔ تئی قد و بالاد و حیثیت ماں زمین ءِ ہاکاں گلاشت۔ و منی شان؟ منی شان ماں آزمان ءِ درپشوکیں استار۔ تئی سوچ و پکر ءِ راہ ءَ بدل کن بالاچ۔ پرچا کہ اے راہ سرا تو کدی وتی منزل ءَ سر نہ بئے۔ ہمے واسطہ کہ تئی راہ الگیں و منی منزل جتائیں۔ راست و وش گوش ئے میر یحییٰ خان۔ تئی راہ دگہ و منی منزل جتائیں۔ بلے بے ہیال چیا بئے کہ بلوچ ءِ قول و قرار و آئی ءِ زبان یکے۔ بلوچ ءِ سر روت، بلے آئی ءِ کرتگیں قول و قرار و آئی ءِ زبان وتی جاہ ءَ برجاہ بنت۔ اگن ترا تئی دروگین و وت پیدا کرتگیں شان عزیز انت، گڑا منی ہزار مرادیں پس ءِ دریں گوشتانک ءُ اے بلوچی قول ءُ قرار منی زند ءِ مستریں میراث انت۔ ءُ اے میراث من شہ منی ساہ ءَ دوستر، یحییٰ خان۔ سرپدم، شری ءَ سرپدم بالاچ کہ تئی تہا چکس بود است ءُ تو قول ءُ قرار ءِ چونی پکا ءُ پابندی ئے۔ منی ءُ پس ءِ قراراں بل بالاچ، تئی ءُ تئی زہگانی واسطہ ہمے گہتر انت کہ پریشان ہمیشانی وڑیں پد جاں۔ اگاں نہ ترا گوں زہگاں روکیں انگرانی سرا گردگ ءِ شوق انت، گڑا آئی آسرا ہم شری ءَ زانئے۔ بچار یحییٰ خان، اے مال ءُ مڈیگ ءُ اے زمین ءُ جائیداد تو شہ وتی کمال ءَ جوڑ نہ کرتگاں۔ ایشانی تہا منا ہم حق است گوں۔ بلے تنے وہدی اے باروا من بالاچ ءِ دل ءُ دماگاں یک کسانیں سلیں ہیالے ہم تک نیاتا۔ پرچا کہ من زانی زر، دولت، زمین، جائیداد براساں ہمسنگ نہ بنت۔ بلے گپ نوں منی پس ءِ قول ءُ قرار ئیگ انت ءُ من قربان پہ پدر ءِ یک قولے ءَ۔ منی پس ءِ لوٹ ءُ منی پدر ءِ قول ہر حال ءَ سرجم بنت۔ تو من ئے شر یا نہ من ئے شر، بجڑک۔ میرک، ہمل۔ جہان ندریں جمعہ تئی دیم ءِ دنتاناں۔ جہان ندریں جمعہ تئی دیم ءِ دنتاناں۔ گندے میر یحییٰ جمعہ ءَ زاماس کو۔ تیوگیں دنیا، تیوگیں دنیا ءَ دھماکہ ءِ اخبارانی صاحب ٹیبل ءِ چیرا یک سائنسدانے، مشہور ءُ معروفیں سائنسدان، جمعہ سائنسدان میر یحییٰ خانی سانگ بند جوڑ بو ٹیبل ءِ چیرا۔ ہما پیمیں دن درشنی بدی محفل ءَ سجہیں ناشی بیایں ٹیبل ءِ چیرا۔ تاریخ گواہ انت کہ سائنسدانانی سور کجام طریقہ ءَ بوتگ انت ٹیبل ءِ چیرا۔ پچا جمعہ گستاخی کنی۔ اگاں منی تنخواہ نہ کٹ ئے، 20 سال ءَ پد من گندگاں کہ مرچی تو وتی موداں شکے جنگا، اشتہ رازے ہا۔ جمعہ صاحب، منا شکے کہ رازے ہست۔ بالکل رازے ہا ٹیبل ءِ چیرا۔ مرچی منی سینگار کنگ ءِ مطلب انت ٹیبل ءِ چیرا کہ من یک نوکیں بلے سوری ءِ تیاری ءَ مردم کہ سینگاری کن نہ، سانگے واسطہ من چو کنگا آں۔ منی ہم دیریں خواہشے بوتہ کہ تو منی سور ءِ گپا جمعہ بجنے، شر کہ تو واجہ۔ تئی سور ءِ گپ نہ انت ٹیبل ءِ چیرا۔ جمعہ صاحب، آ وھدی اگاں من سور بکرتیں، من انگی نماسگ است۔ من تئی ہم سور ءِ گپا نہ اوں ٹیبل ءِ چیرا۔ من جمعہ سائنسدان وتی تیاری ءَ را کرتا ٹیبل ءِ چیرا۔ شما تیار بہ بے۔ منا میر یحییٰ خان ءِ گسار ءِ گوش ما یجا ٹیبل ءِ چیرا۔ مارا وانچہ گوشی کہ منا شرافت ءِ سرا زاماس کن ٹیبل ءِ چیرا۔ اگاں نہ منتے، گڑا منا جمعہ سائنسدان گوشاں، اودا منا ہما پیم اسکٹ میزائل، راکٹ میزائل، ایٹم بم، دستی بم، درا من دھماکہ کنی۔ اگاں نہ منتے۔ چون انت منی تہا کمی چی انت؟ کجام گپے کہ من مزوری ٹیبل ءِ چیرا؟ صرف یکیں کمی منی بنکیں منی دنتانانی انت۔ ترا بہ نزوری کو کار گوش کہ دنتان بلکہ منا بزوری۔ اے مسئلہ نہ ٹیبل ءِ چیرا، باندا کراچی ءَ سوان کنانی ٹیبل ءِ چیرا، صرف یک اشتہ آنی دا۔ میر یحییٰ منا بگندی، جمعہ سائنسدانی قدم پیداک انت۔ آ وتی یک کرسی ءِ سرا وتی کرسی ءَ یل داں، تات ءِ سرا وتی تات ءَ یل داں، منا دست دیم کن۔ حیرات بی، بنڈارا بی کہ جمعہ سائنسدان گوں وت سانگبندی لوٹگا انت۔ برنے، بیٹا بارے منا چونے طریقہ گوں پیش کہتے۔ انچو آنی دا نا۔ لاہور ءِ جنین دوا کئے ٹیبل ءِ چیرا۔ شما چو سرپدے کہ ما ادا چیا اتکگاں؟ شما منا ساری ءَ اے بگوشے ٹیبل ءِ چیرا کہ میرا تنی وہدی مردم کشتا نہ کشتا ٹیبل ءِ چیرا؟ ٹیبل ءِ چیرا کہ من سہی نہ، بلے برانڈے ءَ تئی روتاں کشی۔ منی چیا روتاں کشی؟ مثالے داں گوں وتی شیطان ءِ گپا ئے تو۔ ہاں۔ اللہ ہر کسر اے وڑیں پزوریں براس ءَ مردم بدن نہ ٹیبل ءِ چیرا۔ آ چوشیں گونڈکے کوشارنگے قربانی دن ٹیبل ءِ چیرا۔ سور تئی انت، منا کوشارنے۔ سور دنے حکم منی بوگن ٹیبل ءِ چیرا۔ منی کہ سور بو ٹیبل ءِ چیرا، ہفتگے پد شما سور بی ٹیبل ءِ چیرا۔ اودا کہ سر بوت شما عزت ءِ سرا سلام بدے۔ جمعہ سائنسدان و چونا تعریف ءِ محتاج نہ۔ پدا منی ساگ مندی گپا بھی نہ۔ معمولی گپ ٹیبل ءِ چیرا۔ تو وتی ساگ بندی گپا واب بجن، میر چو دگہ وڑے مردمے۔ ما ترا نہ کوشاریناں۔ تو اڑے وتی چا دل وارتا ٹیبل ءِ چیرا۔ یک کسے ولائے باڈی چو بولو پہلوانی وڑا کرتا تو ترسے ٹیبل ءِ چیرا۔ گپا اے جان۔ سنا وتی روت کشگی نیا۔ ارے جان دم کرتا ترا ٹیبل ءِ چیرا۔ تو زنا وش نے کہ جمعہ سائنسدان سے چار زاگ ببی ترا چو گارڈن ءِ جلونکا بلچاں۔ شنکو یکی تی کوپگا بلچی، یکی ٹیمبے سرا بی ٹیبل ءِ چیرا۔ چکا وشیں روچی بی ٹیبل ءِ چیرا۔ برے شکون دل کنی نوں بگوش تی ٹیبل ءِ چیرا۔ برے۔ میر صاحب، ما وتی کمکے تعارف ءَ گوں تو کنانی ٹیبل ءِ چیرا، اے پاندان ٹیبل ءِ چیرا، اے گلدان ٹیبل ءِ چیرا۔ مانو جمعہ سائنسدان ٹیبل ءِ چیرا۔ ہاو، جمعہ سائنسدان تو ئے، ہاں؟ جی میر صاحب، مانو جمعہ سائنسدان۔ چونا بابا تعریف ءِ محتاج نہ انت ٹیبل ءِ چیرا۔ امریکہ ءَ ترا ٹیلیفون کے ٹیبل ءِ چیرا، ایران ءَ ہم ٹیلیفون کے ٹیبل ءِ چیرا۔ ہندوستان ءَ ہم ٹیلیفون کا ٹیبل ءِ چیرا، بلے پاکستان کمکے چو جست نہ کن ٹیبل ءِ چیرا۔ میر صاحب، ایشاں را معلوم ہے ٹیبل ءِ چیرا کہ چین ءِ وزیر اعظم ءَ دوشی پدا ٹیلیفون کرتگ کہ ٹیبل ءِ چیرا کہ 57 اسکڈ میزائل تیار کن ٹیبل ءِ چیرا۔ چونا منی سرا وا جاپان و چین چوشاں۔ نور میر صاحب، میں ارادہ کرتا کہ بین الاقوامی دھماکہ کنی ٹیبل ءِ چیرا۔ گپنڈے جمعہ ٹیبل ءِ چیرا۔ گپے تے ٹیبل ءِ چیرا۔ نہ گوتی شیطان گپا تو مثالی داترا۔ بس میر صاحب، تو نے یار رندانے موقع بدے ٹیبل ءِ چیرا۔ پدا بچہ من چی کنی ٹیبل ءِ چیرا۔ تو صحیح نہیں ہے ٹیبل ءِ چیرا۔ بس! اے چے گپے؟ ٹیبل ءِ چیرا، ٹیبل ءِ چیرا۔ انچیں لٹ شتے کشی میں دنتان پہ تحت چیرا۔ وتی مطلب ءِ گپا بجن۔ نوں میزائل، میزائل گپاں سوچ ٹیبل ءِ چیرا، ہمے گپار کہ شما گوشتگ ءَ تو سانگ لوٹگ ءَ تو بگوشت نوں ڈائریکٹ ٹیبل ءِ چیرا تو۔ من کجا گوشتے کری؟ ایرانی سلا ءِ ٹیبل ءِ چیرا، ہچ کہ گپے گوشت نہ کرے ٹیبل ءِ چیرا۔ آئے وہ نہ گوشی تو وت بگوش ٹیبل ءِ چیرا نوں شتر نے۔ مانی نوں گوشی؟ نوں گنتر گوشگ نہ بی ٹیبل ءِ چیرا۔ انی گپ ءَ چی جنے ٹیبل ءِ چیرا؟ خیر، ہما مردم اندے کہ لینا جنگ بن، آ شہیدانی ردا بن ٹیبل ءِ چیرا۔ موت گوشی مرگ کے زندی۔ مرگ کے زندی نوں منا وت گوشگی ایں۔ دو نظام یاد کن کہ سائنسدان جمعہ چہ میرا سانگ بندی لوٹگ ءَ مرتوں۔ گیمزوک ءِ نام لکگ بی ٹیبل ءِ چیرا۔ شعری منی گوشدار۔ مر گئے ہم تو زمانے نے بہت یاد کیا ٹیبل ءِ چیرا۔ اے علامہ اقبال شعر ہے۔ منی ہے۔ نوں دژمان و بدے نے، خدا نہ خواستہ، اے چیزا ہر کس، ہر کسا چے لوٹے تے کا ٹیبل ءِ چیرا۔ من نزانی اگر تو بد ما برے ٹیبل ءِ چیرا۔ گپاں، گپاں کما بنڈے۔ صاف صاف گوش۔ چی گوشگ لوٹے؟ کلام وجہ نوں گوشگ نہ بی، بس سانگ مندی حساب اشی۔ پرچا وامے مجرینی ٹیبل ءِ چیرا۔ مرزا گپ ءَ جن دیست کہ ما ٹلک میزائل جوڑ کنگا نوکیں ایجاد ٹیبل ءِ چیرا۔ نوں شورا لوٹائینگی ایں امریکہ چہ ٹیبل ءِ چیرا، اگر تو ہمرا چیزکے زر پہ وام بدے۔ گڑا مردم شریں دھماکہ کرت کن ٹیبل ءِ چیرا، بر تو چیر چہ ٹیبل ءِ چیرا ٹائے گو نہ ٹائے گو واما۔ میر صاحب، نوں چہ دلجم بی ٹیبل ءِ چیرا۔ میر صاحب، بلوچ ءَ چو نہ کرتا ٹیبل ءِ چیرا۔ میر صاحب، بلوچ ءَ وتی مہمان ءَ چو کم شرف نہ کرتا۔ بلوچ ءَ وتی مہمان ءِ ہاترا ہپت پشتان گوازینتا۔ تو اے مہ سمجھ کہ تو جمع سائنسدانی بے عزتی کو۔ تو ہمے بسمجھ تو ایران ءِ بے عزتی کرتا۔ ٹیبل ءِ چیرا۔ میر صاحب، اے گپا بے حال مہ بی کہ سائنسدانی بے عزت کنگ چو ارزان نہ ٹیبل ءِ چیرا۔ ما ہم ترا پیش داری ٹیبل ءِ چیرا۔ چے پیش دارے تو؟ اے ما پیش داری، دنتانا پیش داری، چے پیش داری؟ اوئے! تو شاہ سائنسدان نے، تو بمب میزائل جوڑ پہ کنے۔ چار پٹاسکو شر کرتا، مہلوک ءِ واب حرام کرتا تو۔ شاہ حسابی کہ منی لٹا بزیر زنڈو جان آت کنی، اتھے نکے دنتان بکشی۔ وہی شی جا یک چمی چونا درہتا۔ آدھے چمائی بکشی۔ دفع بشرا۔ درے۔ راہ ہمیشی۔ راہ ہمیشی۔ اے ہبرا بے حال مگو کہ تو منی بے عزتی کرتا۔ باندا کہ چیزے دھماکہ بوشی ذمہ دار تو وت ٹیبل ءِ چیرا۔ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے؟ وہی ہوتا ہے جو منظور جمعہ ہوتا ہے ٹیبل ءِ چیرا۔ بیاریاں۔ ہانڈے بچہ، سوجتی ناکو تی پسہ سک بے عزتی کرتا، وتی سانگ بندی لوڑینتا۔ انکس بے عزت بوگ ءَ رند انگت اڑے شم تو دل مانگے؟ اڑے شمروچ، تئی جاگہ اگاں من بوتینوں، انگی دیری من چٹی گٹا کرتگ ات، وترا پاہو داتگ ات۔ شکلائے پچاڑے۔ بلے ایشرا چی بیت؟ نہ گندے چمی نندی نندی۔ مزن نندے بلے بے شرمی تو۔ اڈے، شمارا شرم نہ ایت؟ مسئلہ سرپدے، سرپد نہ، بس انچو گنوکی۔ چونائی ءَ شما عادت کرتا بے عزتی رو تہلیں گپے جنگ۔ شابا رادگ بشدا۔ تو زانا شترے؟ تو ہمے تاش تاپ وارتگ گوں۔ ما بہ راستیں گپ جاناں، مارا کس داشت نہ کن۔ چی شڑے آزم؟ ہاں، بھئی ما جاناں۔ تو گپ جنے، ہاں؟ ہاں جنی، تو چی کنے؟ ترے مبو شوکت۔ تو گپ جنے، ہاں؟ بگر تیرے۔ Oh! تو پریشان مبو ہمل۔ منا یقین انت کہ ماہگنج ءَ چہ تو کس پچ گپت نہ کنت۔ ماہگنج تئی انت و صرف تئی انت۔ پہ دروگیں تسلاہاں کئی ارمان پیلہ بوتگ انت کہ منی بنت۔ من وتی بہت و تالہ و اے بے زانتیں زمانگ ءَ را باز نزیک ءَ دیستگ۔ باندا چی بیت، کس نہ زانت، بلے گوں من چی بوتگ، تہنا منی دل ءَ را سما انت۔ خدا بزانت تو کجا ئے، پدا کدی کائے۔ تو اے بری کہ نیائے، پدا کدی کائے۔ من چیرگیجاں وتی دیدگاں تئی راہ۔ منی تو زرد تہا ئے، پدا کدی کائے۔ ناگہاں اشت روچے منا در پدر، ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر۔ ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر۔ پما مگراز تئی دوری ءِ ساعت و سال، زندگی پہ منا مثل گرانیں وبال۔ پما مگراز تئی دوری ءِ ساعت و سال، زندگی پہ منا مثل گرانیں وبال، زندگی پہ منا مثل گرانیں وبال۔ ناگہاں اشت روچے منا در پدر، ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر۔ ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر۔ عمر بے آسریں چو مکاں شر نئیں، عمر بے آسریں چو مکاں شر نئیں۔ ناگہاں اشت روچے منا در پدر، ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر۔ ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر۔ من کہ ارمانیاں پہ توارا تئی، بیا کہ بی تو نبی در دوارا تئی۔ من کہ ارمانیاں پہ توارا تئی، بیا کہ بی تو نبی در دوارا تئی، بیا کہ بی تو نبی در دوارا تئی۔ ناگہاں اشت روچے منا در پدر، ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر۔ ناگہاں اشت روچے منا در پدر، ناگہاں اشت روچے منا در پدر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر، تو شتے دور چما منی ہم سفر۔ رینٹ برابر کو ٹیبل ءِ چیرا۔ دوا کا لوٹی نوں۔ جی سر۔ بس، اماں۔ Well done. جی سر۔ اڑے جمعہ کلام بجا۔ ترا اڑے جمعہ کلام بجا، تو میزائلان پمبا جوڑ کرتگا۔ تو ایشاں ہمے سر تجربہ کنگا۔ چم وش ات، اے دگہ چم گندے کور کرتگ، گڑا منی تئی بوت۔ ابو، انسانی سر ءَ نہ بسر گانے کو۔ چے حال بی؟ چے حال بی تو کئے؟ اوش دیما، اوش لاپ۔ وت نچار چو پرائنت ءَ کپتگیں پٹاٹا۔ جم مارا ندیستا؟ اڑے، پاندن تو ئے؟ گل دا؟ ما انگت بازار ءَ تالے بزرتے، توم با کرتے، من جمع گون تو ہمراہ ما بوتے نے تو۔ مردم رو ہوٹل بہار والی پکنگ شترے۔ تو با گومی قد گومی باڑیا ڈگاریا کار بکن، قسم ایشی بانکل قد گز زیبا۔ بس، ما مرو، ما شمئے دیما ظاہرم بس۔ بریا۔ بابا جان، ہمل ماہ گنجی ہرجان بو۔ ہمل تر پاہو دات۔ میرک، ہمل چے بوتا؟ خاموش، ہچ نہ گوشے۔ جست کنے؟ جست کنے یحییٰ خان؟ اے منی دل ءِ بند، منی زند ءِ متاہ و منی ارمانانی گیمرتگیں لاش انت۔ باریں چکس سرتا کپتہ ایشی نازرکیں بدن۔ باریں چکس تکلیف و عذاب ءَ چہ رند ایشی ارواہ ایشی جسم ءَ در کپتہ۔ و گند انت منا ہمل ءَ یحییٰ خان۔ تئی ہم لاڑکیں جنکے دستاں ہنی رجینگ نہ بیت۔ توار نہ کنت شادہ ءِ ڈول ءُ سرنائی میتگ ءِ تہا۔ بانور نہ بیت بانک تئی۔ لگام تو دیاں دوبارہ بارہ۔ وتی گنوکی لیبانی حد نیست۔ من یحییٰ خان ءِ صبر ءِ کاسگ ءُ سر رچان ءَ۔ گپ منی جنک ءِ سانگ ءُ آروس ءَ انت، آ الما بانور بیت۔ آرو گروک، گند گروک، میر یحییٰ خان ءِ تبا بدل کت نہ کنت۔ تو بالاچ ءِ قد بالاچ چی انت؟ چست کن وتی زاتی بے فائدگیں لاشاں۔ اے میر یحییٰ خان ءِ وتا میتگ ءِ گلستان نہ انت۔ بس، بس، یحییٰ خان نوں دیما نہ ریئے۔ شرم نہ انت ترا کم زانگ؟ من ڈرائیور ءَ رستگیں گلاب ءِ پل ءَ را چہ پوتارانی ءَ پیسر وتی پادانی چیرا لپاشت ءُ ہاک ءَ ہوار کت۔ انگت وتی سلیں زبان ءِ کنجلیں دانکاں منی بچ ءِ ارواہ حرام نہ بخشائے۔ دریگتے تو منی براس ئے یحییٰ خان، نا تو منی پل ءِ ہمل ءِ کشا تئی لاش ءِ ڈنڈ ہم کپتگ ات۔ یحییٰ خان! نوجت پادگانی ہڈ بنداں، پہ سجہیں گوں راہ ءُ رنداں۔ یلہ کہ بابا جان، من ایشی زندہ نیلی۔ یلہ کہ بابا جان، ایشی میرک ءِ سرا دست چست کرتا، من ایشی زندہ نیلی۔ بابا جان، اگر میرک ءَ را یا ناکو جان ءَ را چیزے بو، من ترا زندگی ءَ معاف نہ کنی۔ بارے رے، بارے۔ یلہ کہ منو۔ چست کہ بارے۔ یلہ کہ۔ بارے، یلہ کہ۔ حمل، بابا جان، بابا جان، حمل، بابا جان، اے بابا جان، حمل، بابا جان، پاد آئے، اے پاد آئے، بابا جان، بابا جان، پاد آئے، بابا جان، بابا جان، حمل، پاد آئے، بابا جان۔ پاد آئے، حمل۔ بابا جان۔ منی پلیں بچ، حمل ءِ مرگ ءِ اندوناکیں منظر، پر یحییٰ خان ءِ داتگیں ٹپانی کاٹار، منی دل ءَ را کپ ءُ منی ارواہ ءَ را تنگ کنگ ءَ انت۔ من یحییٰ خان ءَ ہچ معاف نہ کنی۔ من یحییٰ خان ءَ ہچ معاف نہ کنی۔ ہچ معاف نہ کنی۔ ہچ بر معاف نہ کنی۔ ہچ بر معاف نہ کنی۔ گلدام، مرچا تو دگہ وتی سرا دگہ چرسے بالا کرتا۔ پاندان تو سجیں امریکہ گیشتری سائنسدان در چرسی ہو۔ اے گپا یل دے۔ زی سبزی منڈی ءَ گپے کردگا کہ نوکیں سائنسدانے چہ امریکہ جستا پنجگور آتا۔ ایٹم بمب ءِ فارمولہ اندرا واقف ہے۔ پاندان تو دروگ بندگا نہیں ہے۔ مینا من دروگ بندی؟ زی گوشت مارکیٹ ءَ سوجے بوتا۔ پاندان پرچہ من تو اے مردم ءِ جندا در مگیجن ءُ اے ایٹم بمب ءِ فارمولا شاہی مسک کن ءُ وت تجربہ مکنن۔ دریں روچ ءَ شا جمعی دمبے کپگا گو کارگوشکے دنتانا۔ راست گوشے تو۔ بولتا۔ ہاں، چاری تو میں جندے ترا تجربہ کن گو مرتگیں تولگے دنتانا۔ ہاں، گلدان گڑا۔ ہاں، بریان دارے گی جنا۔ تو اڑے صبر کن، وتی موڈا برابر کنی۔ تو با چونی نہیں ہے۔ دانے کے سگریٹ بدے گو۔ تو اڑے اینگ کانو کندر میرے تامرا۔ بلکہ ہاں، امریکہ سائنسدان ہاں، ہاں، میں تو تو بدی۔ دکھا دے گا۔ تو اڑے پاندن گنوکے۔ امریکہ سائنسدان، اے وڑا ڈول چٹس بڈا چا جنا۔ پاندا یہ وا۔ ہاں، امریکہ ءِ مردمی۔ انگریزی ءَ گپ لوٹی۔ جو ما کون نہیں، انگریزی ءَ گپ کہہ جا۔ Oh, yes. I take English. تو بھائی پشتا گرنگ، ما وت انگلش ٹاکنگ، تو بس آئی پشتا گرنگ۔ پاندن، چون منی انگلش؟ یس۔ ہاں، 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 ہاں۔ آئی یلہ دے، بیا بگری انگلش۔ بس کم، کم۔ ہاں، ہاں۔ یس۔ ہاں، I am well, well, well. Chance me, chance me. What is this your doll? تئی گپا من نہ سمجھی، یہ کجا سمجھی تے؟ What is this your doll? یس۔ پاندن چانس می، منا چانس می کمی نا۔ Where is your doll? Your کیسگ is full, ہاں؟ Formula is here, ہاں۔ ڈول، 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 ڈول۔ ہاں، ہاں۔ ہاں، ڈول از اودا۔ Oh, yes, yes, ڈول از اودا، ہاں؟ ہاں۔ Oh, ہاں۔ What is this? What is this ڈول؟ ڈول از ایشی ہرد، ایشی ٹیلگ، ہاک پول۔ او، فارمولا ایش، ہاں؟ اے بس، کاواساکی شاہ قبضہ۔ نو شاہ قبضہ۔ فارمولا ایش۔ پاندم بلے، بزوری برنگ سا بارے چون نہ گوشی گوں۔ بزوری برنگ سا۔ بریا۔ وترا چو گانو کو مکا۔ ہاں، ہاں، منا پہ شری بگش گوں۔ ہاں، ایٹم بم چون تیار بیتے۔ بگوش گوں ایٹم بم فارمولا نے روتانے کچی۔ نان وری، آپ وری۔ تو ساری فارمولا بگو پدا لاپ ترکتا۔ نان وری، آپ وری۔ پاندا برو نانام بیار۔ برو نانام بیار۔ تو نے نغسے گو۔ تو نغسے گو گڑا تو زانے من چون کنی۔ تی شانک من بگوش گو۔ تی قربان من بگوش گو ایٹم بم فارمولا یا۔ میں کارگوش کے تو دانتا نہ کچی نہ۔ منی دلا چو اوپار نہ رو۔ من قسم انت ما ایٹم بم بنائینی تو علی من فارمولا بگو۔ تو منا تی شانگ کونڈے، تی شانگ کو مترا زندگی پہ کسا چو شانگ نہ جتا، پہ جما مترا چو شانگ نہ جتا۔ نانا نی دفا دے، دفا دے نانا نی۔ نام وا وران کا۔ پاندا منی دپا بدے گوشا کو، شما وانچو ورگا مرچی پاسی تاجر دی ورگا۔ آپ وری۔ شانک ترا آپ رسی فارمولا بگو، پاندا، آپ بیا، آپ بیا، شانک فارمولا بگو کو۔ پانو فارمولا بگو۔ قلم کاپی بیا شنو گشینگو ما۔ ہاں۔ زانتا ہی گوشنگ نی لاپ سیر بی بی نون گوشیتش گو۔ پاندا قلم کاپی ہم بیار۔ ہاں۔ بگوش من لکھتینش۔ چٹاکی مسالہ بزو۔ ہاں۔ شورا یا برادر۔ ہاں۔ دگہ چی؟ دو دانگ ٹماٹر بزو، پائے گوشت بزو، دانگی پیماز بزو، چینی روگش کڑائی تو مان کن۔ اے وا کڑائی جوڑ بوا۔ تو صحیح مانا ایٹم بم فارمولا بگو نا روتانے کچی تو کڑائی ہے گوشگا ہے۔ بلک نا۔ ہاں، پاندان بلک کس نو، نو ہمیں وان بلک کس۔ دو دانگ لیمبو بزو، 10 روپے مور پژو بزو، 10 روپے گردر بزو شے مکس کا۔ یہ ولا بھی باقی جوڑ بو۔ یہ کارچا نو تیز کنی کائیں، ما القاعدہ والا ہی ہوں۔ پاندا، کلی میں دفعہ میں کارچا تیز کنی کائیں۔ بزگ، جلدی برو۔ میر صاحب ءِ اجازت ءَ چہ یک شعرے عرض انت، واجہ بشیر بیدار ءِ پربندے۔ اگاں میر صاحب مارا اجازت داں۔ میر صاحب عرض انت، شی 14 ءِ شپ کہ بے شراب گوزیت، 14 ءِ شپ کہ بے شراب گوزیت، زاناں مئے روچ پہ عذاب گوزیت۔ واہ، واہ۔ میتگ ءِ مرچاں موجریں مہوش، میتگ ءِ مرچاں موجریں مہوش، زاناں نوں دمکاں بے حساب گوزیت۔ واہ۔ زر کہ زریں گوں وہد ءِ واہندا گوزیت، زر کہ زریں گوں وہد ءِ واہندا گوزیت، زاناں مئے دستاں مئے تیاب گوزنت۔ واہ۔ ناجناں گپ ءُ نابشیر چکے، ناجناں گپ ءُ نابشیر چکے، مردم مئے دیما بے حساب گوزیت۔ واہ۔ میر صاحب، شعرے من ٹہینتا، من نزانی شاعری کے۔ اڑے احمق، تو کہ ٹہینتا شاعری تو بے۔ من؟ ہاں۔ ہاں۔ میر صاحب عرض انت، من گو بیا منی سیلی، گوشتے ماس منا نیلی۔ واہ، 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 واہ۔ میر صاحب، انعام ءَ بدے من رہی۔ ہاں، تی انعام ترا رسی منے۔ تو بچہ بس سیکا چلا کا؟ ہاں؟ سی؟ من تریاک دیرے یلہ داتا۔ ترا تریاک کشی نگی، ترا داگ دی راہ دی شدا۔ احمق کی تو ایتے۔ میر حیدر خان، وہدے کہ من تئی بچ گوہر ءَ وتی فرزندی ءَ تہ زرتا، آ ہنچو سرپد بوت کہ منی ہم بچ انت۔ تو ہچ فکر مکن۔ دیمے ماہ ءِ 10 تاریخ ءَ میر حیدر خان آروس پکا انت۔ میر صاحب، تو فکر مکن، ما تیاری کناں کایاں۔ میر صاحب، نوں مارا اجازت ہے۔ اللہ نگہبان۔ اللہ نگہبان۔ یک بری پدا ترا گوشگاں یحییٰ خان کہ اے ردی ءَ دوبر نہ کن ئے۔ من نہ لوٹی کہ مئے دوئیں براسانی گس ضد و نفرت ءِ آس ءِ تہا بن بگراں۔ منی نگرہیں بچ امل تئی دروگیں شان وتی ضد ءِ آماچ بو، بلے من ءَ بالاچ ہچ نہ گوشت۔ تئی وجہ ءَ من چہ پادا معذور بوتوں۔ انگت ءَ من صبر ءِ دامن یلہ نہ دات۔ بلے نوں من خاموش نہ بی یحییٰ خان، نوں من خاموش نہ بی۔ خاموش نہ بی چی کن ئے؟ بگش، چی کت کن ئے؟ ماہ گنج، منی پلیں بچ، امل ءِ نام گپت ءِ دشتار انت۔ و من یک بلوچے یحییٰ خان کدی برداشت نہ کنی کہ منی بچ ءِ نام گپت ءِ دشتار بانور بہ بیت و دگرے درا بروت۔ تئی واسطہ بہتر ہمیش انت یحییٰ خان کہ تو منی بچ میرک ءَ بزور و اگاں نہ سالونکی ءِ سہرا ءِ بندگ و تئی گس ءِ آیگ کس ءَ را نصیب نہ بیت، کس ءَ را نصیب نہ بیت۔ نزانی تو پرچا وتی وتی زہگ ءِ جان ءِ ہک ءِ دشمن ئے؟ زانگ ءَ تو شری ءَ زان ئے بالاچ کہ میر یحییٰ خان وتی ضد و انا ءِ چک ءَ پکا انت۔ میر یحییٰ خان وتی سر ءِ ریگ ءَ روا دنت، بلے وتی عزت و شان ءَ تئی پیمیں پادانی چیر ءَ لگت مال کنگ کدی نہ سگی۔ دروازہ اودے۔ ما اگاں ہمے پیم بننداں بچاراں، گڑا باز زود حیدر خان ءِ بچ سالونک و ماہ گنج آئی ءِ بانور بیت۔ ماہ گنج ءِ نیمگ ءَ چست بوتگیں ٹیلگ چہ روتگاں گوجگ باں۔ و آئی سانگ بندی ءِ لبز کہ کجام زبان ءَ کئے، آ زبان چہ بنجاہ ءَ در کنگ بیت۔ ماہ گنج پلیں ہمل ءِ امانت انت۔ من ءُ میرک آئی امانت ءِ ساربان ءُ پاسدار اوں۔ آئی برگ ماں ہپت تبک زمین ءُ آسماناناں گوں باسکاں چست کنگ ءِ برابر بیت۔ بچار میرک، پہ گپا ایوک ءَ ہچ جوڑ نہ بیت۔ ناکو جان، اگاں تئی رضا بہ بیت، پدا بچار ما چی کناں، ادا لاشانی لاش کپاں۔ بچار موسیٰ، اشتاپ زدگ ہر وھد ءَ گوں مشکلاں دچار بنت۔ شما جوان ئے، شمئے خون گرم انت، بلے آپ چکس لاڈ بہ باں، آ گس نہ سوچ انت۔ اگاں ہمے لاڈیں آپاں یکے دیما بشانے تو آئی دنیا سیاہ و تہار بیت۔ یحییٰ خان ءَ صرف ہمے پسے زمین و جائیداد برتگاں، بلے آیانی بدل الما رسیت۔ بلے تو یات بکن ناکو جان کہ تئی رستگیں جوان سالیں بچ ہمل گوں ہجگیں واہگاں آئی ءَ چہ وشدیا ایر کشت و اینچکیں اپسوز و پشومانی ہم نہ بوتے۔ راست گوشی فیروز، پلیں ہمل ءِ زگریں ہون مفت خدا ہاکانی تہ بیگواہ مہ بنت۔ ہچبر بیگواہ نہ بنت۔ امل ءِ زگریں ہون لاٹ کناں مئے ہاکانی تہا و بہار کشاں مئے یحییٰ خان ءِ بے رحمیں جبین ءَ و آئی مانشانتگیں سیاہ و تہاریں شپا چو سہردپیں باما بلنت، چو سہردپیں باما بلنت۔ اے منا دپ پہ کپاں، ایران ءَ را امریکہ ہچ حالت ءَ نہ جنت ٹیبل ءِ چیرا۔ انا ایران ءَ را جنت؟ اے ٹیلک کہ میزائل تو بنائینتگ ٹیبل ءِ سربرا، اے نہ جنت ایران ءَ امریکہ، ایشرا تو پہ امریکہ ءِ جندا سر کرتگ۔ بہرحال اخبار ءَ کش ات دوشی انت کہ تجربہ تو کرت۔ اے دوشی انت تجربہ منی آنگر ءَ نہ۔ اے دوشی انت تجربہ منی میر ءَ کہ گوں من دژمنی کرتگ ءَ ٹیبل ءِ چیرا۔ اے پل ما دھماکہ کرتگ اے گس ءِ سرا۔ بانداتی اخبار ترا معلوم بی کہ دھماکہ چون بوتا میر ءِ گس ءِ سرا۔ برن۔ دلیری ءَ ترا جست ہم یار، اچانک ءَ مسئلہ ای بی بی وارداتی بی بی۔ تو ترسے نہ ترسے؟ ترو، ما ادا کارے کنگا پہ شیری کنگا انہیں ٹیبل ءِ چیرا۔ ما چا ترسوکا نہ۔ سمجھتے؟ منا باور نبی ٹیبل سربر تو منا گڈارے۔ تو گپ بیائے تے؟ ہاں، تی شیطان گپ ہے۔ ہاں۔ ارے کلام بجے، اے یکا تو دریپ دریپ کرے، فوج پیدا کے ٹیبل چیرا۔ چی خیر ہے؟ آ تئی دوشی میزائل آ میرے نہ کپتا، سبزی منڈی ءَ کپتا۔ ہاں؟ شر بی، بالکل شر بو۔ سبزی منڈی کیا یہ میر ہے گے؟ ساری آئی معاشی حالت ختم کا۔ بالکل صحیح گوشگا ئے۔ چوناھا سبزی مارکیٹ جنگی بوتا۔ اڑے پترونک ءَ نوں 60 روپی لگتا ٹیبل ءِ چیرا۔ مگے رالکو بھینڈا وٹامن اے، بی، سی درا گندے بلیا۔ مہنگائی نبی۔ ما ایشی و ترسا نہ، ما چو ڈائریکٹ منی کہ ایشنا من جتا ای معاشی حالت ہم ساری ختم کنی۔ نوں دومی پدا فائر آئی کساس رکھنی نے۔ برن نے۔ نا، نا، میں نانا۔ بگوش باریں، چے من لوٹائینتگ؟ چے بگوشنت من ترا؟ چہ کجام گپاں بندات بکناں؟ من وتی میرک، تو منا ہر پیم سرپد بئے، منا سرجم بئے۔ اللہ زانت کہ ایشی چہ منا ہچ قصور نیست۔ تو کم سے کم وتی دلا جست بکن، آیا چوش بوت کن؟ بس تئی گپ ہمے بوت۔ نوں منا اجازت دے نا، من شت کنی۔ تئی ہمدا شتر انت، تو کاٹار بی، منی سینگ ءَ ٹپل کت۔ بلو مکاری ءُ دگابازی ءِ سیاہیں نشان ءَ منی ساپ پلگاریں دامن ءِ سرا مجن، میرک کہ گوں ما سرجم نہ بیت۔ کئے وفادار بی ادا؟ کئے انت مہر ءِ پاسدار؟ کئے بے چاڑی ءِ چمانی تتک ءَ ارس ءِ ہار؟ کئے ادا سودا جتا ننگ ءُ حیا پہ سیم ءُ زر؟ دوستی ءُ مہر ءُ وفا ءِ گنجی مرتگ تئی کشار۔ بل منا، بل منا اندوہاں دہرے نشتگاں جزمن دلا۔ تئی ہمک سرگوات شہرے پیلاشی چو کہ لیوارے۔ کئے ترا سرپد بکنت؟ مہراں منی پدر بکنت۔ کئے شموشکار بی چہ تو او منزلے آسر بکنت؟ چون ترا سرپد کنی، چون ترا سرپد کنی، چون ترا سرپد کنی؟ تو مرو من بی ترا برباد باں، تو روے رنج و غمانی سیاد باں۔ تو روے رنج و غمانی سیاد باں۔ او، تو مرو من بی ترا برباد باں۔ تو روے رنج و غمانی سیاد باں۔ پریشان مبو بوئر۔ ہاں، من پیروز خان، میر یحییٰ خان ءِ برازک۔ سالونک تو الما بے، بلے مرگ تئی بانور بی۔ دست تئی رجینگ بانگو ہنیا نا، چہ تئی ہونانی رنگا۔ برگ ہم بے پہ سالونکی۔ ڈول و چاپ و سرناہ نا، گوں موتک و زار و کوکاراں دیم پہ گورستان ءَ۔ منا و گوں شما دشمنی نے نا؟ ترا نا بوئر، مارا ہست دشمنی گوں میر یحییٰ خان ءَ۔ اے زمین و جائیداد، مال و مڈی میر یحییٰ خان چہ وتی کمال ءَ پیداک نہ کرتگاں۔ ایشانی تہا مئے ہم بہرش ہست۔ منی جنگ ءَ شمارا شمئے مال و دولت واپس رساں؟ نہ رسنت، نہ رسنت اے مال و دولت، اے زمین و جائیداد۔ من شری ءَ سرپدوں، بلے تئی جنگ ءَ آنی گسانی نیاما آسے مان کیت نا۔ جنگیاں، میر یحییٰ خان ءِ لاڑکیں زاماس انت۔ گوں عزت و احترام ءَ، مہر و محبت ءَ، ایشی ءِ ساہ ءَ چہ بدن ءَ در کنیت اور ایشی ءِ لاش ءَ میر یحییٰ خان ءِ دروازگ ءِ دپ ءَ رسینیت۔ دور چہ دیما، دور چہ دیما، مہربر دور۔ بالاچ میر حیدر خان ءِ بچ بوہر نہ جتا۔ آئی من یحییٰ خان ءِ عزت و شان ءَ را گٹگیر کنگ ءَ زند ءِ مستریں ردی کرتا۔ تو چون گوش کنے بابا جان؟ بوہر ءَ ناکو جان جتا۔ باز گپ مجن مہربر، چہ دیما دور۔ بس بابا جان بس۔ عزت بے عزتی، خون خون ریچی باز بوتا۔ ہر چیز ءَ را یک حدے استیں۔ حدا شینکس در میا، واپس آت مکنے۔ خاموش گستاخ! راہ ءِ سرا چہ منی دورا۔ تو منی بچ و منی ہون ئے، اودا کہ منی عزت اودا کس نے، کس۔ عزت؟ عزت؟ چونیں عزت؟ کئی عزت؟ زد بگوش، زد۔ زد؟ ترا چہ وتی براسا عزیزتر انت؟ او تئی دروگیں شان ترا چہ وتی بچا دیماتر انت۔ گڑا من چیا زندگ اوں؟ کئی واسطہ زندگ اوں؟ چہ زند ءَ مرگ بہتر انت۔ ایر دے وتی وتاس ءِ آسناں منی سینگ ءِ تہا، تانکہ ادا من سرد بباں، اودا تئی دل۔ بجن، بجن، چیا وتی دست ءَ داشتگاں؟ تئی دروگیں شان ءِ دیما ہر روچ مرگ ءَ شتریں کہ من یک برے بمراں۔ تو حیدر خان ءِ بچ ءِ جنک شر نہ کرت فیروز۔ بدبخت، من ترا چک ءَ گشتاں گوشتگ ات کہ اے وڑیں حرکت نہ کن ئے، بلے تو وتی دل ءَ کرتہ، ہاں؟ منا چہ تئی اینکس سگ و برداشت نیست کہ من بنندیں بچاریں کہ یحییٰ خان ہرچی کنت بہ کنت۔ یحییٰ خان گوں وتی زہگاں وشیانی باز روچ گوازینتگاں۔ نوں تہلیں تاماں من ءُ فیروز خان آیاناں چاشینیت۔ شمئے باروا من چے سوچتگ و شما چے کرت، دلارا باور نہ بیت۔ بلے بوہر ءِ لاشارا گوں وتی دیدگاں دیستا و پیداک اوں۔ چے فرق است؟ ناکو جان، تئی و بابا جان تہ ہچ فرق نیست، ہچ فرق نیست۔ یکے زخم داں، دومی واد برشانی۔ یکے پٹرول جان، دومی آس مان داری۔ مہریار منی اصل حقیقت تو سرپد نہ ئے۔ بل من ءَ بل۔ تئی و بابا جان ءِ حقیقت ءَ من شری ءَ سرپد اوں۔ عقل و نابلد ئے ناکو جان۔ بلے ترا یک گپے گوشی۔ ضد و حسد و انائیں گاماں چہ چست بوتگیں اے دنز و مجانی تہ شما کدی وتی منزل ءَ سر نہ بے۔ شمئے روک کرتگیں آس ءِ تہ ما ہم یک روچے سچاں، ما ہم یک روچے سچاں۔ یات کئے میرک، تو چے گوشتگ ات؟ دنیا اے دیم و آ دیم بہ بی، کوہ و تلار ٹکر ٹکر بہ باں، یکے دومی ءَ ہچبر جدا نہ باں۔ بلے اپسوز، تئی و منی مہر و دوستی ایکا زوت ءَ اے قہریں زمانگ ءِ ارجان بیت۔ من نزانت۔ بچہ آفتاب ء، تو اے چکر ء منی کمیشن ء نہ آرتہ یا کہ نہ نیارتگ؟ کے گرا صاحب؟ بے کریمکی کرا کہ ما ترا راہ داتا کہ برو مئے 1600 ء کمیشن ء کہ بیار۔ سر، کریمکی ادا ما شتوں، آئی منا اے 600 روپی والا بوتل ء را دات۔ گوشی 900 روپی بقایا بچتا ہیں، پدا من ترا دئیں۔ ٹھیک ہے بھائی، ٹھیک، ٹھیک، زبر ٹھیک۔ ارے بھائی، آفتاب، زندگی ء پہلی بار انت کہ منا الٹی آئگ ء کوشش بوگا۔ الٹی صاحب چون نہ؟ تو نیم گھنٹے ء ساری پائی شیلانچ چو، شراب و شیلانچ و نٹئی۔ تو یک زار رہے۔ شیلانچ ما وری چے تک ٹیلگا بوری۔ اچی گوے رنگے آپا من دزاں چہ کجا بگیری؟ اے وقت تو شیلانچ جاگہ کمیشن منی آرگا نیے۔ گڑا آفتاب مرچی ما وا چہ کمرے آوا در بے نیایا۔ مئے واسطہ ٹینے بیار کہ چڑا مرچی روچا ما الٹی کناں۔ وتی لاپیگا کشاں۔ تاکہ دگہ کمیشنے ء بندوبست ء تو برو بکنزے۔ اے دگہ وڑیں انسانے، سیکس میں منا ماما۔ اے جنگ منا کجا؟ بس، بس، بس۔ نوں منا معلوم بو کہ پاکستان چیا خواریں۔ ہمے سپاہی کہ چو لٹکا چوٹے بھرتی بی نا، رشوت ء بوتل کا پیوڑ سہ سہ منزل ہے۔ ہاں بھائی۔ شمئے تعریف۔ من تئی ملک ء یک عظیم سائنسدانے آں۔ منی سیکرٹری گلدان، سیکرٹری پاندان۔ منا چہ ایران و امریکہ ء اینکہ ترس نہ کہ اینکہ پاکستان ء جندا تا منا خطرہ باز است۔ و ما تو کہ تو منا فورسز بدے، سیکورٹی بدے۔ نندے بارے۔ بارے تو نوں وتی گپاں بجن کہ تو چیا اتکگ ئے؟ واجہ مزنیں میزائل بنائینتگ۔ چلو سر۔ ایشی بھی لائسنس بدے، ایشی دیر روت نہ کشفا۔ صاحب، گڑا تو چیف سے مانے، منی سیکورٹی ء مسئلہ ٹیبل ء چیرا۔ صاحب، من لوٹی کہ منی نام جمعہ سائنس۔ جمعہ سائنسدان؟ اے ملک ء تہ منی وڑیں یک عظیمیں سائنسدان ء خطرہ سک باز انت کہ کسے منا اغوا مکن مبا ٹیبل ء چیرا۔ خاص کر اے ملک ء تہ منی مستریں دشمن انوں تہ میر یحییٰ خان انت کہ تو من ہمے حوالہ ء نوں منا فورس بدے ٹیبل ء چیرا۔ ما وت تئی گرفتاری ءِ خاطر ءَ وتی پورس ءَ را بارڈر ءَ راہ داتا و تو لوٹے کہ ما ترا سیکورٹی بدیاں؟ تو ادا ایکا کہ دھماکہ کنگا ئے، تئی سجہیں کیس مئے رجسٹر ءِ تہا درج انت۔ اور مزید تو ادا سیکورٹی لوٹے؟ صاحب، من ترا گپے جنی، تو منا گرفتار کو، ملک ءِ حالت سک بگڑا ٹیبل ءِ چیرا۔ آفتاب، حد کئی یار۔ پاکستان ءِ تہا نے۔ بے چہرہ گم کے لگی ٹیبل، سلمان خان جند ماشاءاللہ۔ پاکستان ءِ تہا قدر لیڈر شو دا۔ ڈاکٹر قدیر خان گلے تے، تو جمعہ خان گلے تے۔ تو یک سائنسدانی تاجنگا شر نہ کنے، وہ کیا تھا؟ حالات خراب ہوئی، زندہ تو ٹیبل چیرا۔ بس، بس انت نوں مہر بیار۔ پہ مال و مڈیگ ءَ من باز تاتگوں۔ شمئے جنگ ءَ ابید منی ءَ دگہ ہچ راہ نیست۔ موت ءِ بیم ءَ مدئے منا، مرگ ءَ چہ منا نہ ترسیت فیروز۔ بلے اپسوز انت منا کہ چا کہ من ہوش دارینت، ہمے زر، زن، زمین، بس، دگہ ہچ نیست۔ پسی زاگی، براسی گواری، دوست و سنگتی، مہر و محبت یکا پہ ناما پش کپتگاں، دگہ ہچی نیست۔ بجن نا، بجن۔ اگاں منی جنگ ءَ ترا مال و دولت رسنت، تو شاد و ماہ بئے، منا ہچ گم نیست۔ بجن نا۔ نہ جنئے فیروز۔ چشیں غلطی ءَ نہ کنئے فیروز۔ مہر بیار ءِ دیما بالاچ ءِ کوہ ءِ سینگ انت۔ تئی یک کسانیں ردی یے ترا مرگ ءِ آماچ کنت۔ فیروز نہ مریت، تاں وہدے کہ یحییٰ خان ءِ چیرا جتگیں وتی میراث ءَ پچ مہ گیپت اور ماہ گنج ءَ وتی بانور مہ کنت۔ فیروز، ماہ گنج ءِ نام ءَ وتی سلیں زبان ءَ نیارے کہ تمامیں زند تو پہ گپے جنگ ءَ حیران بہ بئے۔ تو چی گوشے؟ منا زاناں حق نیست؟ من زمین ٹکی اوں؟ ما آتم تائی نہ کہ شمارا وتی ہر چیز ءَ بہ بخشائیں۔ بوہر ءَ ما ہمے واسطہ جت و کشت کہ تئی و یحییٰ خان ءِ درمیان ءَ خونی جنگے بنا بہ بیت۔ شما تباہ و برباد بہ بی۔ بلے خبیث در نیاما آت، نوکیں آسارا سردی کرت۔ تخ لعنت تئی شکلارا ابلیس۔ اگاں من بنداتی روچا تئی نیت و تئی ارادہ سرپد بوتنوں، من ترا ساعتی زندہ نشت۔ و من تئی ہمینکس ٹکر بکرتیں کہ تئی لاش ءِ ہر ٹکرا چہ اے آواز بیاتیں کہ منا تاپہ ایں۔ آئندگا من چوش نہ کنی۔ ہرچی گوشے، چہ دل ءِ سیرا بگوش، پرچا کہ نوں ترا و میرک ءَ من ہم زندہ نیلیں، پرچا کہ شمئے زندہ ماہ گنج کدی منا نہ رسیت۔ ہر وہد ءَ گوشتہ گپ کم اور کار زیادہ بکن۔ پریں وتاس تئی دستائیں، ہور کن تیرانی جاگرہ کش ایشانی۔ او۔ موسیٰ! موسیٰ! مہر بیار! آ کجا بچاں؟ بابا جان، ناکو جان۔ میر یحییٰ خان۔ مگوش من امیر، بالاچ، مگوش من امیر، پرچا کہ من میری ءِ لائق نہ اوں۔ من وتی تمام زندگی مال و مڈی، زمین و جائیداد ءِ رندا گوازینتگاں۔ من تئی پیمیں براسی ءِ درد و وتی زہگانی مہر و محبت و آیانی لوٹ و واہگاں کدی وتی دل ءِ تہا جاگہ نہ داتہ۔ من ہر وہد ءَ تئی عزت و تئی زند ءِ پدا کپتگوں۔ بلے چونیں مزنیں و چونیں ہستی یے تو کہ من بد و گناہگار بچ ءِ ہاترا وتی جان ءِ پرواہ نہ داشت۔ آئی سر گوارتگیں تیران وتی سینگ ءَ جاگہ دات۔ مزنیں بدنصیبی من بالاچ کہ تئی پیمیں براسی ءَ را ابید چہ رنج و گماں دگہ ہچ دات کرت نہ کت۔ مگوش چو یحییٰ جان، مگوش چو۔ بل منا، بل منا کہ کرنے ءَ بعد منا تئی مہر ءِ دامن نصیب بوتا۔ من نہ لوٹی، من نہ لوٹی کہ بے رحمیں مرگ اے ساعت ءَ شما چو زوت پچ بگیت۔ میرک، میرک، منی بچ، و گناہگار شمے۔ وتی تمام زند، تمام زند وتی رنج، وتی گم، وتی اندوہانا شمئے نزوریں کوپگانی سرا دات۔ ما شمارا ہچ دات نہ کو منی بچ۔ ما شمارا ہچ دات نہ کو۔ نصیبی امت۔ چون بدنصیب ہم پیرک۔ مگوش چو، مگوش چو بابا جان۔ دلارا منی سمائیں تو چے داتا مارا۔ شپ تو وتی پہ گژن گوازینتگاں، بلے مئے لاپ ءَ وانینتگاں۔ ماس ءِ پیما تو پہ ما یک ماسے بوتگے۔ وت ءِ بے زانگ و قہریں زمانگ ءِ لیواراناں ہمباز کرتگاں، بلے مارا وتی مہر ءِ ساہگ ءِ چیرا جاگہ ءَ داتا۔ تو فکر مکن بالاچ، ترا ہچ نہ بی۔ تو گوں وتی دستاں میرکی سرا سالونکی ءِ دستا را بندے و آئی دستاں ہنی رجینے۔ فکر مکن۔ افسوس کہ منی بچ وشیانی گندگ ءِ واسطہ منی زند ءَ گوں ما کمو وپا بکرتے۔ یحییٰ جان، برزا خدا و جہلا تئی آسرا میرک تئی باہوٹے، میرک تئی باہوٹے یحییٰ جان۔ امل جان، امل جان توار ہے۔ امل جان، من پیداک، من پیداک، امل جان۔ من پیداک۔ بابا جان۔ بابا جان۔ بابا جان۔ بابا جان۔ بابا جان۔ بابا جان۔ بالاچ۔ بابا جان۔ بابا جان۔ مرادانی روچاں بیائے، بیائے۔ مرادانی روچاں بیائے، بیائے۔ سالونکے سیرے بیائے، بیائے۔ دوست و عزیزاں بیائے، بیائے۔ سنگت و براتاں بیائے، بیائے۔ مرادانی روچاں بیائے، بیائے۔ سالونکے سیرے بیائے، بیائے۔ دوست و عزیزاں بیائے، بیائے۔ سنگت و براتاں بیائے، بیائے۔ مرادانی روچاں بیائے، بیائے۔ اللہ مدد با منی سالونک ترا، وشی ءِ روچاں بیاری ہدا۔ اللہ مدد با منی سالونک ترا، وشی ءِ روچاں بیاری ہدا۔ گوں مہر و محبتاں بیائے، بیائے۔ سالونکے سیرے بیائے، بیائے۔ دوست و عزیزاں بیائے، بیائے۔ سنگت و براتاں بیائے، بیائے۔ مرادانی روچاں بیائے، بیائے۔ مات مرادیگ نشتہ چاری ترا، قربان کنتے وتا تئی سرا۔ مات مرادیگ نشتہ چاری ترا، قربان کنتے وتا تئی سرا۔ گوں پل و گلاباں بیائے، بیائے۔ میر و نواباں بیائے، بیائے۔ دوست و عزیزاں بیائے، بیائے۔ سنگت و براتاں بیائے، بیائے۔ مرادانی روچاں بیائے، بیائے۔ تا زندگے غم مگندے کدی، سالونک ترا اے دعائیں منی۔ تا زندگے غم مگندے کدی، سالونک ترا اے دعائیں منی۔ گوں وشیں رواجاں بیائے، بیائے۔ سالونکے سیرے بیائے، بیائے۔